نجف شریف دے وچ کی نجف شریف دے وچ ٹپا آیا ہرن اس ٹپے تے بیٹھ گیا ہرن اس ٹپے تے بیٹھ گیا تے کتے بیٹھ گئے پیچھے ہرن آؤ ہرن کیا نا آؤ وہ کہنے لگے نا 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 ہرن آؤ میرا بڑا بوجھ تو بٹھا جے آؤ وہ کہنے لگے نا خلیفہ ہارون رشید نے دیکھا بھی ہرن ٹبے تے بیٹھا ہے ہرن ٹپے تے بیٹھا کتے پیچھے بیٹھے نے تو گل ہے انہیں پھر کتے پھڑ کے نہ چھڈے کتے پھر اوتھے جا کے بیٹھ گئے انہیں کوئی گل ہے کوئی انہیں بلایا ایک بوڑھے نے جن کی عمر 130 سال میں پوچھا کہ کی ہے ٹپے تے بوڑھے دس تے ٹپے تے کی ہے انہیں کہا میرا دادا بیٹھتی فرمانا ہوندا سی کدی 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 یہ تے امام زین العابدین آندے ہوندے سن تے آندے ہوندے سن اس ٹپے تے تھلے میرے دادا دی قبر ہے علی دی دادے دی قبر ہے قبر ہے ہن اوتھے ہرن ٹپے تے کیوں بیٹھا ہے کتے پیچھے کیوں بیٹھے ہیں یہ جواب سناؤں لگا تھا میں کتیاں کو پوچھا کتیو ایتھے کیوں بیٹھے ہو آگے کیوں نہیں جاندے او کہنے لگے لے یو دے ہوا انکم الرجس اسیاں پلید اینا دے کے پلیدی جا نہیں سکتی اسی اینا دے کے اسی اینا دے کے کیویں جائیے میں پوچھا ہرن تو ایتھے کیوں بیٹھی ہے او کہنے لگی میں علی دی پناہ وچ میں علی دی پناہ وچ اینا کنٹیاں کتیاں دی کی جڑا دے کر مینوں یہ سب دن افسوس ہو رہا ہے میرے دامن سے ٹائم بہت تھوڑا دیتا ہے آخری گل میں وچے ہی سارا کچھ چھڑ دیتا ہے وچے ہی چھڑ دیتا ہے آخری گل بس ایتھے بات ختم ہو جائے گی یہ تھک نہیں جی گیا تھے بند کرتا بس کر دیئے جی آخری گل تو میں گیا آخری گل تو میں گیا توجہ نہ مسجد نبی جی علی بیٹھے ایک بندہ آیا کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک کتا جا بندہ ہے ایک کتا جا بندہ ہے فرمایا کون فرمایا آج کتی سونے نام دا جمشید ہے نام دا جمشید ہے تے جیڑا بندہ تہاڈا نام او دے اگے لیندا ہے وہ گردن لا دیندا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کون ہے جڑا اس کتے دی زبان بند کرے علی کھڑے ہو گئے فرمایا یا رسول اللہ یا رسول اللہ میں علی اٹھ کے ٹول کر تھوڑی دیر گزری نہ واپس آئے فرمایا یا رسول اللہ ذوالفقار لیلا ذوالفقار لیلا فرمایا لیلا علی گھوڑے دے سوار ہوئے لطف آ رہا جائے اچھی سبحان اللہ علی گھوڑے تے سوار ہوئے ٹورے یک دم جمشید دے کر گئے سدھے اندر گمائے گھوڑا اینا فکرے دے سرکار لطف ہے اے تکرانکس کرنا میں اینا فکرے دے لطف ہے علی گمائے گھوڑا سیدھا اندر فرماؤ کلمہ پڑھ کی ہوئے علی ہوئے آنکھیں انہوں علی ہیں اوئے کلمہ پڑھ تو کہتا وڈ بلیومی کمائی کلمہ کی کلمہ کی کلمہ پڑھا فرمایا پڑھے لا الہ پڑھ لو تجھے بھی پڑھ لو لا الہ الا اللہ محمد رسول اللہ جنہوں حضور کا نام آئے انہوں نے اینڈ کرنی تلوار سرکار ہے لطف اور اے
इंज करके अली ने तलवार कढ़ी जमशेद ने जदों ने कढ़ी ना नाल ही मौला अली ने भी कढ़ ली जुल्फकार फरमाया सोना जमशेद तेरी एक कमाल दी है मेरी 70 मार दी तेरी एक कमाल दी है मेरी 70 मार दी है तेरी ये दुनिया दी मेरी उत्तो आई है मेरी नारा तकबीर, नारा रिसालत, नारा हैदरी। मेरे आली तेरे आली एक कमाल दिए मेरे आली 70 मार दिए तेरी ये दुनिया दी बड़ी हुई मेरी ये उत्तो आई हुई मेरी ये उत्तो आई उन्हें इंज करके नाल ही अंदर रख तो मैं तू असर पा ली थे असी भी अमन दा दस देंगे मौला अली ने भी अंदर पाई फरमाया पढ़े कलमा हुन पढ़ हुन कलमा पढ़ कहने लगे जी इंज नहीं मैं पढ़दा इंज नहीं मैं पढ़दा है जो मेरा जरा लेफ्ट साइड पे बंदा बैठा है मेरे नाल ये मेरा बहुत बड़ा आलम है बहुत बड़ा आलिम है ये तेरे नाल सवाल करेगा जे तू अली दे जवाब दे देते तो फिर सोचागा कलमा पढ़न दी वो दी गर्दन च 4 सरिये वो हौली हौली आया है अली सोच फरमाया तेरे सवाल करने में देर लगेगी अली के जवाब में देर नहीं जिन्ना से मेरा खून लगा तो जिन्ना से मैं दान तुहाडे कोलों वसूल कर तो मैं क्या मैं कुछ की पूछ रहे कहने लगा वो एक क्या है जिसका 2 नहीं वो 2 क्या है जिसका 3 नहीं वो 3 क्या है जिसका 4 नहीं वो 4 क्या है जिसका 5 नहीं वो 5 क्या है जिसका 6 नहीं वो 6 क्या है जिसका 7 नहीं वो 7 क्या है जिसका 8 नहीं वो 8 क्या है जिसका 9 नहीं वो 9 क्या है जिसका 10 नहीं वो 10 क्या है जिसका 11 नहीं वो 11 क्या है जिसका 12 नहीं वो 12 क्या है जिसका 13 नहीं जो चुप कर गया फरमाया बस उनके जी जवाब दो तो सवाल फिर आना है जवाब दो तो सवाल फिर आना फरमाया ये अली मुर्तजा दी शान है अना मदीनतुल इल्म वालिद बाबा मैं इल्म दा शहर हां अली दा दरवाजा है ते आप दा खासा सलूनी पंजाबी च माना करा दे लून वाली जे अरबी च करा पूछ होए आप रोना पूछ कहता है एक की है जिदा 2 नहीं और मैं अल्लाह दूसरा अल्लाह है नहीं सलूनी आगे पूछो वो कहने लगा जी 2 की है जिदा तीसरा नहीं और मैं दिन रात सलूनी आगे पूछो वो कहने लगा जी 3 की है जिदा 4 नहीं और मैं 3 तलाका मुसलमान को आके सौदा नहीं सलूनी आगे पूछ वो कहने लगा जी 4 की है जिदा 5 नहीं 4 की है जिदा 5 नहीं फरमाया आग हवा मिट्टी पानी सलूनी आगे पूछ वो कहने लगा जी 5 की है जिदा 6 को नहीं फरमाया हवा से खमसा देखना बोलना चखना सुनना छोड़ा सलूनी आगे पूछो वो कहने लगा जी 6 की है जिदा 7वां कोई नहीं 6 की है जिदा 7वां कोई नहीं तो मैं सांस जहाज मशरक मगरब शमाल जनूब ऊपर नीचे सलूनी आगे पूछो
اگے پوچھ وہ کہنے لگے جی 7 کیے جدہ 8 نہیں فرمایا 7 زمینہ 7 زمینہ رمکا چندہ عرفہ جویا ملتا سجید آدابہ سلوریہ کے پچھے اگے پوچھ کہنے لگا جو 8 کی ہے جدہ 9 کو نہیں فرمایا 8 جنہ 8 جنہ فردوس عدل مالا خود دارالسلام دارالمقامہ علیین جنتے نہیں سلوڑ اگے پوچھے اگے پوچھے وہ کہنے لگا جو 9 کی ہے جدہ 10 کو نہیں فرمایا 9 افلاق قمر عطارب زورہ مریخ مشتری شمس زور کرسی حش فرق اور افلاق سلوڑیا کے پوچھے اگے پوچھے جمشید بول کے آنا او الو دیا پٹھیا کوئی مشکل پوچھائے اور اندر میں کی کرا اگے آ رہی ہے اگے علی ہے اگے علی ہے سبحان اللہ جی لطف آیا نہیں اگے علی ہے فرمایا وہ کہنے لگا جی فرمایا کہ پوچھو وہ کہنے لگا 10 کی جدہ 11 نہیں فرمایا وہ حج دے 10 قیام نہیں کہنے لگا جی 11 کی جدہ 12 کو نہیں فرمایا 11 تارے دے کہنے لگا جی 12 کی جدہ 13 کو نہیں فرمایا کہ سکول دے بچن میں پتا ہے سال کے 12 مہینے 12 مہینے 12 مہینے سال دے 12 مہینے علی کہنے لگے جو چپ کر گیا نا چپ کر گیا علی کہنے لگے بس جمشید میں جو کرو نکا یا سوال پوچھ رہا فرمایا ہوئے جدو اللہ نے عرش بنایا جدو اللہ نے عرش بنایا کہ عرش کمبیا عرش کمبیا عرش کمبیا اللہ نے وہ دے نہ لکھیا جنہوں لکھ دیا نال ہی عرش کو سکون مل گیا وہ نا کی دا وہ نا کی دا ہے وہ کہنے لگا جمشید باوے میری اونٹون لا دے وہ وہی نا ہے جنہیں نا دے گردنا لانا ہے باپ رسول اللہ این موقع دے سرکار کر چکا ہے صرف 1-2 منٹ میں سرکار بس کر کے میں ختم جانا ختم کرنے لگا میں ادھر سنان کے گیا کہ کعبہ علی کعبے چ گیا ہے میں یہ پڑھنا سی لازمی لیکن میں چھوڑ چلا لیکن میں گل کرنا تھا علی دی ماں ہے اندر وہ پہلے تو سر سن چکے میرے تو لیکن میں اگلی گل کرنے لگا علی دی ماں اندر ہے علی اندر 3 دن گزر گئے 3 دن گزر گئے نے مصطفیٰ غالے ہراج نے اتو وہی آئی سونیا تیرا لاڈلا ویر ایڈا لاڈلا ہے تیرے جان تو بغیر انہیں باہر ہی نہیں آونا انہیں باہر ہی نہیں آونا تندر ہوگے چاچی بھی تیری اندر ہے چاچی بھی تیری اندر ہے تو جائے گا تو آئے گا میں اعتقاف بیٹھی سان وڈے پیر ہو رہی باہر آئے نکے پیر ہو رہی اٹھا رہا ہے وڈے پیر ہو رہی بہن آئے میں بیٹھی سا اعتقاف وڈے پیر بہن آئے نکے پیر اٹھاؤن آئے وہ ساڑھے رہتے ہیں نا ساڑھے کار دے بولے گمہ سی میرے بابا جی اللہ کروڑ آنجا نصیب کرے وہ مائی آگئی بابا جی میں نو باہ دے اعتقاف تے بال صاحب بابا جی گئے انہوں کار میں تبو یا تان کے دے باہ آئے جدو اٹھا دا ٹائم آیا تو کار نہیں سارا کار سا میں تو کہہ لگی چلو بڑے نہیں گئے تھے لکھے پیران اوپر آدھے اٹھا لیں وہ اٹھا لیں کہہ لگی میں ہاں
انہاں نوں وڈے پیر ہوراں نے پایا تے نکے پیر ہوراں نے اٹھایا چلو اے تے سمجھ لو وڈے مولوی ہوراں نے پایا ہے نکے مولوی ہوراں نے اٹھایا ہے میں او میں فکرہ دسن لگا تھا فکرہ دسن لگا میں اٹھنا ہے تساں کو اٹھنا ہے اٹھ دیا نال ہی فکرہ بول کے کہ میں اٹھے ہی مائک چھڑ دینا بس اس تو کہ میں نہیں پڑھنا بات ختم ٹائم ختم ہو گیا میرا وہ آدھی میں سرکار توجہ پیر دی توجہ سرکار تو اڈے لبی جملہ توجہ سارے لے توجہ فکرہ آخری ہے ٹائم ہو گیا میں گیا فکرہ آخری کی مینوں وڈے میں جنہوں وڈے پیر نہ پایا نکے پیر نہ اٹھایا سنو میں رخ بدل لیا میں دسن لگا علی دی ماں